ہاں۔ یار تو بیراں کسے کاراں نوکتریں۔ شر بچار ات کہ آخری دہر ء گڈسریں، دزی و دروگبند و حرام واری گیشتریں۔ اے ہما وقتیں کہ جنین مرد مستریں۔ اے ہما وقتیں کہ جنین مرد مستریں۔ بڈی چی کارا ریشن و شپ روچ ہزمتیں۔ کٹی تو کاری دا جنا لوگ بانکیں۔ شمئے چکانی ماتیں، یکے مئے لج و غیرتیں۔ پہ پچ پوشاک و زیوار و ٹک و تلمنیں، پہ دست و گڑیال و کوش و جوراب و چمپلیں۔ مردا کہ گندے مثل چو چلی چورویں، لنٹانی داگی داتگ و پہ تن و شدیں۔ اے خیال زالا نیست منی چکانی پتیں، کہ پٹکی آپ و لنکہی وشینی بدیں۔ مال دنیا و کٹ ہمے مرد گوں منیں، روچی پہ رنگی دابکاں سیل و گردشیں۔ بکچہی بستا کہ مرو سیلا ما رویں، مرد دلا مجبوریں جنین یکیں دانگیں۔ زال شتا سیلا مرد گریب لوگ و پانگیں۔ کئے گسا آپ نے جہلگے جامی کوپگیں، شودی ہیرانا مالینی لوگ روپگیں، کہ شہ پری تری پر منی واسطہ حیر نین۔ روچا رو کارا کئے شپا لوگا تیوکیں، ہڈانی دردا کپتگ و بزگ مارگیں۔ دادلا کونڈاں سربرا رلی پریں، مردے کہ یہ رنگا ببی موتی بہتریں۔ یہ جناسوچی لنڈی نام وشتریں۔ جن ہماہیں کہ پہ وتی لوگا گران پریں، پہ وتی مرد آرڈر و پرمان سریں۔ مرد رو جاہی جن وتی لوگا نیاد کنت، گوں وتی سیاد و وارث و ہیشے گپ کنت۔ اگن نیامتی ہستیں پہ وتی مرد جوڑ کنت، مرد پابرنشاں گے جنین 18 دور کنت۔ دستا من گٹا روپ دا جی و جانی کنت۔ دیم ہیرداں گوں پشک آستیگاں پاک کنت۔ ساہتی دیم نندیت و گپ و رپ کنت۔ نی دستانی شودی پہ ادب، ادب آپ و تام کنت۔ گوشتی دستانی شودی پہ ادب آپ و تام کنت۔ شیشمیں کٹا ریٹیں بوپی شیل کنت۔ خوش دلی وپسنداں خدا سوبی روچ کنت۔ پیسریں مردا پاد کئے آسے روک کنت۔ لیسدا آرتا روگنا نانا مان کنت۔ گرابی شیر چاہے رو وتی مردا پاد کنت۔ پاد کئے وابا مرد رو دست و دیم کنت۔ سنت و فرضاں وانیت و ربا یاد کنت۔ گوشی سنت و فرضاں وانیت و ربا یاد کنت۔ داتی ناہاری مرد وا خوبی سیر کنت۔ مرد رو کارا گلپری نندی نوش کنت۔ جن اثر داریں تو بچار رندا چون کنت۔ روپی لوگا و ہیرانا شودی صاف کنت۔ گندلاں پیچی منجئی سہریں ایر کنت۔ آپ کاریت و آنڈو مٹاں پر کنت۔ گوں رو وتی دزگوہری گورا نند و نیاد کنت۔ رو وتی دزگوہری گورا نند و نیاد کنت۔ بس کنو لال بخش گوشتگیں گالاں گونڈ بدار۔ بس کنو لال بخش گوشتگیں گالاں گونڈ بدار۔ گوشتی پہ نصیحت، گوشتی پہ نصیحت سرپد نہ بن، گوشتی ماہ چم ہمار ہمش۔